کیچے نامداری سیاسی چاگردی و مذہبی راشون ہدا مرزی ملا احمد دشتی یاتا سول سوسائٹی کیچے نمگا مراگش برجم دارک بوتے دلگوش کنیت چا کیچا سرپراز شاہ رپورٹا سیاسی چاگردی و مذہبی شخصیت حاجی ملا احمد دشتی دومی سال روچ درگتا ملا فاضل حالا کیچ سول سوسائٹی چیردستیا یک مراگشی برجم دارک بوت پرسی مراگشا ایم پی اے لالا رشیدشتی حاجی پدا حسین گوستگین جسٹس شکیل احمد بلوچ ڈاکٹر تاج ڈاکٹر لال جانو دگا چاگردی و مذہبی راشونا ملا احمد دشتی زند و کرد بابتا گشتانک دات ای سہتا کیچ سول سوسائٹی کنوینر التا سکی و گوستگین ضلع چیئرمین حاجی پدا حسین دشتی اگشت ہر حلقہ شو آئیے مخلوق خدمت کو مخلوق لوگ بس دا تو مقصد آئیے کجام پیڑا تو آئیے تعریف بکنا بحث کم میں ہو ماں کی سول سوسائٹیا کو ہمیں دس بندی ہیں کہ آئندہ بھی وا جائے جی سیاسی ضروری نہیں کہ منی وابستگی کو نیشنل پارٹی ہے وا جائے وابستی جماعت اسلامیہ بھی تھا بھلے لیکن واجہ تمام پارٹیاں کو آئی آئی نیشنلزم ہمارا نیشنلسٹ بتگا آئیں گو بھی نزدیکی بتا یا پیڑا ہر سیاسی مردم بتا واجہ قدرہ کنا و مرچی یہ مچیا ثابت کو کہ واجہ ماں امچو تاریخ بکنے کم میں قد دان ہے میں درسیں پولیٹیکل پارٹیاں نہیں گوما کھیچ سے اور سوسائٹی ہے ہمیں درخواست ہیں ریکویسٹ ہیں کہ آ اتنی پی ایچ ڈی پیا نہیں تو کا واجہ مولا ماں دشتی ہے نامہ کے ماں ایک لائبریری ایر کو تھا آئے گی واسطہ ہمارا فنڈنگ بکنا تاکہ ماں ایک کمیونٹی سینٹر اور لائبریری ہو آئے گی جد جد پدا ادا جوڑ بکنا ہو ایک مسجد ہے ہم کہ تاکہ مخلوق بہتی ادا بوانی اتنی کمیونٹی مسئلہ ڈسکس بکا مراگشا چا لورکنا بدھ کے ملا احمد دشتی سیاسی و چاگردی کرد صوبا آئیے نام و کرد زندگ دارگے واسطہ تربت یک دگی یا چارہ یہ نام ملا احمد دشتی نامہ ارکنک بیبیت اکسکش اوریا سرفراز شاہ وش نیوز تربت